بلوچستان کے شہر تربت میں عالمی ہفتہ برائے حفاظتی ٹیکہ جات 24 تا 30 اپریل 2025 کے موقع پر تقریب منعقد ہوا۔ تقریب کے مہمان خاص میئر تربت ملک شیر قاضی تھے۔ تقریب میں ڈویژنل ڈائریکٹر ہیلتھ ڈاکٹر اسلم آزار، ڈی ایچ او ڈاکٹر عبدالرؤف، ڈی ایس ایم ڈاکٹر منیر بلوچ، ڈبلیو ایچ او کے نمائندے ڈاکٹر فاروق رند، چیف آفیسر شعیب ناصر، علاقائی معتبرین، ہیلتھ ورکرز اور دیگر موجود تھے۔ اس سلسلے میں آگاہی واک کا اہتمام بھی کیا گیا۔ اس موقع پر مقررین نے حفاظتی ٹیکہ جات کی اہمیت پر روشنی ڈالتے ہوئے کہا کہ ویکسینیشن صرف ایک حفاظتی اقدام نہیں، بلکہ بچوں کو 12 خطرناک اور جان لیوا بیماریوں سے بچانے کا مؤثر ذریعہ ہے۔ تقریب کے آخر میں ڈینگی کے خلاف کام کرنے والے رضاکاروں اور ہیلتھ اسٹاف کو بھی تعریفی اسناد اور شیلڈ سے نوازا گیا۔ اس موقع پر ڈاکٹر اسلم آزار، ڈی ایچ او ڈاکٹر عبدالرؤف بلوچ اور میئر ملک شیر قاضی نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ اے کہ انجیکشن ای ٹکا کہ ادا اتکگاں، ایشانی سرا استے پوری دنیا ءَ مزنیں ریسرچ بوتا، مزنیں استے زر خرچ کنگ بوتا، چچو مردمانی سرا اے استعمال بوتگاں، مزنیں مزنیں ادارہ، یونیورسٹیز استے، اے اودا چہ ایشانا تصدیق کتا، چہ اودا چہ استے اے درا استے تصدیق شدہ ہاں۔ اے ادا یعنی چے نیا ویکسین نیا، اے ڈبلیو ایچ او ءِ جندے استے پروگرام اودا چوشیں چیز چے نہ بیت کہ آئی ءِ تہا آئی ءِ دگہ افیکٹ یا دگہ خرابیں چیزے استے مان بی، اثر مان بی۔ اے پہ گونڈوانی شری و بہتری ءِ واسطہ ہاں، ہاں، ایشانی نہ جنگ ءَ استے نقصان بی، ایشانی جنگ ءَ ہچ نقصان نہ بی۔ ہما چیز کہ استے بوگی، ہما دے بیماری کہ استے گرگیاں، چریشان جنگ ءَ چے آ گونڈو چرے درائیں چیزاں چے استے بچت کنتے اور ما بایدیں اے حوالہ ءَ وتی کردارے ادا بکنیں۔ ما چہ مراد ہرچی کہ سماج ءِ مئے معاشرہ ءِ ہرچی کہ اسٹیک ہولڈرز ہستاں، آ درا بایدیں اے حوالہ ءَ وتی پیغام ءَ، مطلب، رولے ادا بکناں اور شما میڈیا خاص کر شما ہم اے پیمیں وتی کردار ءَ استے نبھائینے، وتی کردار ءَ پورا اندازہ استے پلے بکنے اور کوشش بکنے کہ استے مخلوق ءَ را سرپدی بدیے اور ما انشاءاللہ گوں وتی ٹیم ءَ وتی مخلوق ءَ ہرچ پیمیں کہ استے مشکلات بی، مئے استے ما بالکل آئی ءَ را استے سرپدی دیگ ءَ تیار۔ اے ایونٹس کہ ما داشتا، اے ڈویژنل لیول ءَ داشتا۔ آئی توکا اے ڈویژنل لیول ءَ ما ایونٹس کہ ما ادا داشتا، آ کسے ورلڈ امیونائزیشن ڈیز چونکہ چلگا ہیں، 24 ءَ بگر چہ 30 اپریل ءَ۔ ما ہمیں سلسلہ کہ استے یک قسمے ءَ بزاں تو بزاں کہ اویئرنس سیشن یا کہ مخلوق ءَ را کہ استے چہ وڑا موٹیویٹ کنگی، چہ وڑا کہ استے ہرچی کہ مسکنسپشن ءَ ویکسینیشن ءِ بابت ءَ اشانی ختم کنگ ءِ، اے درسیں چیز کہ استے گوں وتی ویکسینیٹراں، ایل ایچ ڈبلیو آں اور اسپیشلی کہ استے میئر صاحب آئی ءِ ٹیم و منی جند ءِ ٹیم کہ استے ڈویژنل ٹیم، ڈسٹرکٹ ءِ ہیلتھ آفیسرز بوتگاں، آنی توکا ڈاکٹر فاروق صاحب بوتا، ڈپٹی ڈی ایچ او بوتگاں۔ تو ایشی ءِ بیسیکلی مقصد و ہمیش ایں۔ بلے دومی ایش کہ ما ہما مردماں کہ گوما گوں ہیلتھ سیکٹر ءَ گوما ہمراہ بوتگاں، آہاں کار کتا، آئی توکا چاہے کونسلر بہ باں، چاہے کہ استے مئے میڈیا پرسن بہ باں، چاہے سوشل سیکٹر ءِ مردم بہ باں، آہاں گوستیں ڈینگی ءِ حوالہ کہ استے یک مزنیں آؤٹ بریک کہ اتکگا، آنی یک مزنیں کنٹریبیوشن یا رول یا آہاں انڈورس کنگ خاطرہ، اکنالج کنگ خاطرہ ما وتی کسے ایونٹس ہم ادا ای ہم ڈسکس کتا۔ او منی خیالا واحد جاگہ من سمجھی کہ مکران توکا تربت ہے کہ اودا یک بہترین یک کوآرڈینیشن موجود ہے۔ آئی توکا اسپیشلی مئے میئر صاحب ءِ کوآرڈینیشن کہ استے قابل تعریف ہیں، گوں وتی کونسلر ہر وڑیں ایونٹس بوتا، آ گوں ما ہمراہ بوتگا اور ہر وقت کہ استے ہر مشکلات آ گوں بوتگا، گوں مئے ٹیم ہمراہ بوتگا، مئے ہیلتھ ٹیم ہے، ڈسٹرکٹ ٹیم بہ بی، ڈویژنل لیول بہ بی، آہانی کہ استے کوآپریشن بوتا۔ مرچی اے پروگرام مئے ہمے وڑا بنائینگ بیتگ کہ ورلڈ مطلب چہ امیونائزیشن ویکلی بنائینگ بیت، اے حساب ءَ بنائینگ بیتگ۔ ما اسپیشلی وتی کیچ ءِ ڈسٹرکٹ ءِ مردماں ہمے پیغام دیگ لوٹاں، وتی گونڈواں دوستاں ویکسین بکن۔ پچی کہ ویکسین نہ کنگ ءِ وجہ ءَ انچیں لہتے بیماری ہستیں کہ آ گونڈو پیرالائز بیت مکمل عمر بھر۔ او مئے کرا مختلف سنٹر ہستاں وتی، باید وتی سنٹراں برواں چکاں ویکسین بکننت۔ ورلڈ امیونائزیشن ویک 24 اپریل ءَ چہ 30 اپریل ءَ منائینگ بیت درائیں دنیا ءَ۔ تو ای ایونٹ ءِ مقصد اشا کہ ما وتی ویکسینیٹراناں، باقی مخلوق ءَ ہر کس کہ مئے ہمراہ بوتا امیونائزیشن ءِ حوالہ آہاں سپورٹ کتا، آہاں اپریشیٹ کنگ و آہاں شیلڈ اور اپریسیشن سرٹیفکیٹ دیگ، اے مقصد بوتا۔ اور ساتھ ساتھ اے آگاہی دیگ مئے مقصد بوتا کہ مخلوق ءَ زیادہ سے زیادہ امیونائزیشن ءِ افادیت ءَ گوشت کت بکناں تاکہ مئے ڈویژن ءِ زیادہ سے زیادہ گونڈو ویکسین بہ بی اور آ چہ 12 بیماریاں چہ برکت۔